Yes, a Muslim has to proclaim faith in seven things. These are, you read with me. Amantu billahi. Amantu billahi. I believe in Allah. Wa malaikatihi. Wa malaikatihi. His angels. Wa kutubihi. وكتبه his books ورسله ورسله his messengers واليوم الآخر واليوم الآخر in the day of judgment والقدر خيره والقدر خيره وشره وشره من الله تعالى من الله تعالى and that fate its good and bad is given by Allah والبعث والبعث بعد الموت بعد الموت that life after death. Okay. So in Urdu the translation is میں ایمان لایا اللہ پر اس کے فرشتوں پر اس کی کتابوں پر اس کے رسولوں پر اور آخرت کے دن پر یعنی کہ قیامت کے دن پر اور میں ایمان لایا اچھی بری تقدیر پر کہ وہ اللہ کی طرف سے ہے اور مرنے کے بعد دوبارہ جی اٹھنے پر دوبارہ زندہ ہونے پر. Okay. So you have to believe on these seven things. I'm reading, listen carefully. آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت. Let's do practice of this. Okay.